أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين. والعاقبة للمتقين. والصلاة والسلام على رسولنا محمد وعلى آله وأصحابه أجمعين. أما بعد. ئەسسالامۇ ئەلەيكۇم ۋە رەھمەتۇللاھى ۋە بەرەكاتۇھۇ. ھۆرمەتلىك قېرىنداشلىرىمىز، يەنە بۇ قېتىمقى دەرسىمىزگە يەنە خوش كېلىپسىلەر. بىزنىڭكى بۇ قېتىمقى دەرسىمىزنىڭكى ئاساسىي تېمىسى، ئېھرامنى قەيەردە باغلايمىز، قايسى ۋاقىتتا باغلايمىز، مانا قانداق باغلايمىز؟ مانا مۇشۇنىڭكى ئۈستىدە توختىلىمىز. ئەمدى بىر ئادەمگە ھەج قىلىش پەرز بولدى. مانا ئالدىنقى دەرسىمىز دېگەندەك شۇ شەرتلەرنىڭ ھەممىسى تېپىلدى. تېپىلغاندىن كېيىن بۇ ئادەم ھەج قىلىمىز دەپ ئەمدى ئۆيدىن چىقتى. چىققان ۋاقتىدىكى ئۆزىدە بۇ ئادەمنىڭكى بىرىنچى بولۇپ قىلىدىغان ئىشى، مانا ئېھرام باغلاشتىن ئىبارەت بولغان، مانا بۇ شەيئى، بۇ ئىششۇ، قىلىششۇ كېرەك. چۈنكى ئېھرام باغلاشنىڭكى ئۆزى، مانا بۇ ھەجنىڭكى بۇ پەرز بولغان بولىدۇ. ئەگەر بۇ ئادەم بۇ ھەجنىڭكى بۇ پەرز بولغان بۇ ئېھرام باغلاشنى قىلماي، شۇ مىقات دەيمىز، شۇ مىقات، يەنى ئېھرام باغلانغان جاينىڭكى ئۆزىدىن شەرئىي تەرەپتە بەكىتىلگەن بىر جاي بار. شۇ جاينىڭكى ئۆزىدىن بۇ ئادەم ئېھرام باغلىمايلا، ئۆمرە قىلىمەن يا ھەج قىلىمەن دەپ ئەشەدە ئۆتۈپ كەتكەن بولسا، مانا بۇ ئادەم بىر چوڭ بىر خاتالىق ئۆتكەزگەن بولىدۇ. مانا بۇنى تۈزەش ئۈچۈن جەزمەن بىر قان قىلىشچۇ كېرەك. مانا بۇ ئېتىبار بىلەن ئېھرام باغلاشنىڭكى ئۆزى، مانا ھەجنىڭكى پائالىيىتىنىڭكى ئەڭ مۇھىم بىر رۇكۇن، يەنى پەرزلىرىنىڭكى قاتارىدىن ھېسابلىنىدۇ. ئەمدى بىر ئادەم ئۆمرە ھەج قىلىمەن دېگەن بولسا، شۇ ئۆمرە ھەج قىلىشتىن ئۇ ئادەم چىققان بولسا، جەزمەن مەككىگە، يەنى ھەرەم كەبىگە كېلىشتىن بۇرۇن، شۇ كەبىنىڭكى ھۆرمىتىنى دەپ، مانا ئىسلام دىنىمىز، مانا ئاشەدە قىلىدىغان بىر مۇنچە ئىش بار، ئۇنىڭدىن كېيىن ئاندىن كەبىگە قاراپ يېقىنلىشالايسىز دەيدىغان بىر ئىشنىچۇ بەكەتكەن. مانا بۇ، شۇ يەرنى نېمە دەيمىز ئۇنى؟ مىقات دەيمىز. شۇ مىقاتقا كېلىپ، ئۇ ئادەم ئاندىن كېيىن ئېھرامچۇ باغلايدۇ. مانا ئىبادەت قىلىمەن دەپ، مانا باشقا ئىبادەتتەك، مەسچىتكە چىقىش، ناماز ئوقۇش ياكى روزا تۇتۇش دېگەنلىدەك باشقا بىر ئىبادەتتەك بۇ ئادەم شۇ شەرتلەر قالغان پېتى ئۇندا ئۇتتۇق قىلىدىغان ئىبادەتما ھەج ئىبادىتىچۇ ئەمەس. ئاندىن بولغاندىن كېيىن شۇ ئادەم ھەج يا ئۆمرە قىلماقچى بولسا، جەزمەن ئېھرام باغلايدىغان مۇئەييەن بىر ۋاقىت ۋە مۇئەييەن بىر زامان بار. بۇنىڭغا دىققەت قىلىش كېرەك. ئەمدى مانا بۇ، ئۇنى بىز ئىسلام دىنىمىزدا مىقات دەيمىز. بۇ مىقات ئەسلى ئىككى خىل بولىدۇ. بىرسى مىقاتى زامانى، يەنە بىرسى مىقاتى ماكانى. مىقاتى زامانى دېگەن، يەنى ۋاقىتقا مەنسۇپ بولغان ھەج ئېھرام باغلايدىغان بىر ۋاقىت. شۇ ۋاقىتنىڭكى ئۆزىدە مانا باغلىپ، شۇ ۋاقىتتا مانا ئېھرام باغلىمىسا، مانا بولمايدۇ دېگەن نېمە بولىدۇ؟ گەپچۇ بولىدۇ. شۇ ۋاقىتنىڭكى ئۆزىدە، شۇ جاينىڭكى ئۆزىدە مانا باغلاشچۇ كېرەك. ئاندىن كېيىن بۇ ھەج توغرا بىر شەكىلدە ھەجچۇ بولىدۇ. ئەمدى بۇ مىقاتنىڭكى ئۆزىدە، مانا بۇ ئېھرام باغلاشنىڭكى ئۆزى، شۇ مىقات ئەسلىدە ھەجنىڭكى نېمىسىنىڭ ئۇ قاتارىدىن. ئاندىن بولغاندىن كېيىن ئۇ يەردە ئېھرام باغلاش كېرەك. يەنە بىرسى مىقاتى زامانى. مانا مىقاتى زامانىدىن ئىبارەت بولغان بۇ، ئۇنىڭغىمۇ دىققەت قىلىش كېرەك. يەنى ئېھرام باغلايدىغان بىر ۋاقىت بار، زامان بار. ئۇ چاغنىڭ ئۆزىدە، 24، يەنى مۇشۇ 12 ئاينىڭكى ئىچىدە ھەممە ۋاقىتنىڭ ئۆزىدە قىلىمەن، ئېھرام باغلىسام بولىدۇ دېگەنلىكچۇ بولمايدۇ. مانا ئېھرام باغلايدىغاننىڭكى جەزمەن بۇ يەردە ئىسلام دىنىمىزنىڭكى كۆرسىتىشىچە جەزمەن بىر ۋاقتى بار. بۇ نېمە دەيمىز بۇنى؟ ھەج ئايلىرى دەپ، مانا ئۈچۈن بۇنى ئۈچۈن بەكىتىلىدۇ. بۇنىڭدا ئاللا تائالا مانا قۇرئانى كەرىمدە، يسألونك عن الأهلة قل هي مواقيت للناس والحج دېگەن ئايەتتە مانا ئاللا تائالا شۇنداق دەيدىكى، بۇلار، ئى مۇھەممەد ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام، سىلىدىن سورايدۇ. نېمە دەپ سورايدۇ؟ عن الأهلة، ھىلال ئايدىن. ھىلال ئايدىنكى مانا باشتا چىققان ۋاقتى ئۆزىدە ئىنساننىڭكى مۇشۇ قېشىغا ئوخشاش ئىنچىكە چىقىدىكەن ئوغاق شەكلىدە. ئۇنىڭدىن كېيىن چىقىپ كۈندىن كۈنگە 15 كۈن بولغۇچە بۇ تەدرىجىي مانا چوڭۇپ، ئۇنىڭدىن كېيىن 15 كۈن بولغان ۋاقىتتا رەسمىي تولۇپ، ئۇنىڭدىن كېيىن يەنە 15 كۈن يا 29 ياكى 30 كۈن بولغان ۋاقىتنىڭ ئۆزىدە بۇ رەسمىي بۇ كىچىكلەپ، ئۇندىن كېيىن يوقاپ كېتىدىكەن. بۇنىڭكى سەۋەبى زادى نېمىدۇ، يا رەسۇلۇللا؟ بۇ ئاجايىپ بىر ئىشكەنغۇ بۇ، دەپ سوراشقان. سورىغان ۋاقتىنىڭ ئۆزىدە، بۇلار ئەسلى سورىغان ۋاقتى ئۆزىدە، بۇ ئاينىڭكى چوڭى كىچىك ۋاقتى چىقىپ، ئۇنىڭ چوڭىپ، ئۇنىڭدىن كېيىن يەنە كىچىكلەپ يوقاپ كېتىپ، يېڭىدىن بىر ئاينىڭ چىقىش سەۋەبى. يەنى بۇ ئاي نېمە ئۈچۈن بۇنداق ئوغاق شەكىل چىقىدۇ، ئۇنىڭدىن كېيىن تولۇن بولىدۇ، ئۇنىڭدىن كېيىن كىچىكلەيدۇ دېگەندەك، بۇنىڭكى سەۋەب، ئۇنىڭكى ئامىللىرىدىن سورىغان. بۇ سورىغان ۋاقتى ئۆزىدە پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم بۇ ئاسترونومىي، مانا بۇ ئىلىمنى ئوقۇپ باقمىغان، يەنى ئۇنى قىلمايدۇ. يەنى بۇ پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام پەيغەمبەر بولدى دېگەن گەپ. مانا ئىنساننىڭكى ھېچقانداق بىرسى ئويلاپمۇ بىلەلمەيدىغان، نەچچە مىڭ يىل، نەچچە مىليون يىل ئۇنى تەپەككۇر قىلىپ، شۇنداق نەچچە مىليون، نەچچە تىرىليون ئالىملار بىرلەشىپ تاپالمايدىغان بىر ھەقىقەتنى ئوتتۇرىغا قويىدىغان، يەنى رىسالەتنىڭكى ئۆزىنى، ھەقىقىي داغدام يولنى ئوتتۇرىغا قويىدىغان بىر نېمىسى بار، ۋەزىپىسى بار. بۇ پەيغەمبەر ئەلەيھىسسالام ۋەزىپىسى ئۇ. ئاندىن ئۇنىڭدىن مانا بۇنىڭغا قارىتا، مانا ئاللا تائالا ئۇ ئىنسانلارغا بۇ پەيغەمبەر ئەلەيھىسسالام ئەسلى سورىغان شۇتى. لېكىن ئاللا تائالا بۇلارغا مانا جاۋاب بېرىشتە ئۇ مانا ئاينىڭكى نېمە بولسا ئىككى، مەسىلەن، ئاي بىلەن قۇياشنىڭكى ئارىلىقىدا مانا مۇشۇنداق بولغان ۋاقىتنىڭ ئۆزىدە، زېمىن مۇشۇنداق ئوتتۇرىغا كەلگەن ۋاقىتتا ئىككىسىنىڭ ئوتتۇرىسىدا مۇشۇنداق بولىدۇ، ئۇنداق ئانداق بولىدۇ، مانا مۇنداق دېمەستىن، شۇ ئاينىڭكى شۇ باشتا چىققان ۋاقتى ئۆزىدە مۇشۇنداق چىقىپ، ئۇنىڭدىن كېيىن رەسمى تولۇپ، ئۇنىڭدىن كېيىن مۇشۇنداق كىچىكلەشتىكى نېمە ئۈچۈن بولغانلىقىنىڭكى ئۆزىنى، بۇ سىلەر ئۈچۈن مۇھىم. ئۇ نېمە ئۈچۈن؟ ئۇ شۇنداق بىر ئىش بولىدۇكى، ئۇ ھەج ئۈچۈن. يەنى ئادەملەرنىڭكى ۋاقىت. يەنى ئادەملەر ئۆزى مۇشۇ تۇرمۇشتا ياشىغان ۋاقتى ئۆزىدە مانا ۋاقىت بەلگىلەپ شۇنداق بىر ئىشنى قىلسۇن. مەسىلەن، ما ئاي 15 كۈن مانا بولدى، ئۇنىڭدىن كېيىن يەنە كاملاپ قىلدى، ھە، بىر ئاي بوپتۇ. ئۇنىڭدىن كېيىن ما ئىككىنچى ئاي بوپتۇ. ئۇنىڭدىن كېيىن ما ئىشنى قىلىمەن دەپ، ئىنسانلار ئۆزىدىكى تۇرمۇش ئىشىنىڭكى ئۆزىنى ۋاقىتقا چاغلاپ، ۋاقىت بەكىتىپ، مۇشتاقچۇ قىلسۇن دەپ، شۇڭا ئاينىڭكى چوڭ كىچىك بولۇپ، مۇشتاق قىلىش سەۋەبچۇ مۇشۇ. يەنە بىرسى، ئاندىن كېيىن بۇ ھەجنىڭكى مۇئەييەن ۋاقىتنى بەلگىلەش ئۈچۈن، مانا بۇ ئاينىڭكى ئۆزى چوڭ كىچىكچۇ مۇشتاق بولىدۇ دەپ ئاللا تائالاچۇ شۇنداق دېگەن. ئاندىن ئۇنىڭدىن كېيىن مانا بۇ ھەج ئايلىرىنىڭكى ئۆزىنىڭكى جەزمەن شۇ يەنە ۋاقىتنىڭكى ئۆزى ئايغا باغلىق بولغاندىن كېيىن، ھەجنىڭكى ئايلىرىنىڭكى، ھەجدىكى مانا ئايلىرىنىڭ ئۆزى جەزمەن مۇئەييەن بىر ۋاقىت باركەن دېگەن گەپ. شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە ئۇ ئادەم ئاندىن كېيىن ھەج قىلىمەن دېسە، ئۇ ھەجچۇ بولىدۇ دېگەن گەپ نېمە قىلىدۇ؟ بۇ ئايەتتە چىقىدۇ. ئاللا تائالا يەنە بىر ئايەتتە، «ئەل ھەججۇ ئەشھۇرۇ مەلۇمات» دېگەن ئايەتچۇ دېگەن. مانا بۇ ئايەتتە ھەج دېگەن، يەنى ھەج دېگەن پائالىيەت، ھەج دېگەن ئىبادەت مەلۇم بىر ئاينىڭ ئىچىدە قىلىنىدۇ دېگەن. مەلۇم بىر ئاي، سىلەر بىلىدىغان مەلۇم بىر ئاي بار، ئۇ مۇئەييەن بىر ئاي. شۇ ئايلارنىڭكى ئىچىدە بۇ ھەجنىڭكى پائالىيىتى شۇ يەردە قىلىسىز، شۇ يەردە قىلىڭلار دېگەن نېمە بولىدۇ؟ بۇ ئايەت بولىدۇ. ئاندىن ئۇنىڭدىن كېيىن مانا مۇشۇ ئايەتكە ئاساسەن ھەج پائالىيىتىنى، ھەج ئىبادەتنى قىلىدىغان جەزمەن مۇئەييەن بىر ۋاقتى باركەن. قانداقكى مانا رامزاننىڭمۇ مۇشۇ 12 ئاينىڭ ئىچىدە توققۇزىنچى ئاينىڭ ئىچىدە جەزمەن شۇ ئايدا قىلىش كېرەك. مانا بۇ ئايدا قىلىپ، ئاندىن كېيىن ئۇ تۇتقان بولسا، ئۇ روزىسى ئادا بولىدۇ. ئەمما بۇ توققۇزىنچى ئاينى، رامزان ئايىنى ئۇقماي، ئۇنىڭدىن ئىلگىرى كېيىن قىلىپ قويغان بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە پەرز روزىنى ئادا قىلمىغان بولىدۇ. شۇنىڭدەك، مانا بۇ ھەج ئايلىرىنىڭكى ئۆزىنىڭ بۇ مۇئەييەن نېمىسى بار، ئۇنىڭكى بىر ۋاقتى بار. شۇ مۇئەييەن ۋاقىتنىڭ ئىچىدە بۇ ھەج پائالىيىتى قىلسىڭىز، ئاندىن كېيىن بۇ ھەج گەدىنىگە چۈشكەن پەرز بولغان بۇ ھەجنىڭ ئۆزى شۇ چاغنىڭ ئۆزىدە نېمە بولىدۇ؟ ئۇ ئاداچۇ بولىدۇ دېگەن نېمە بولىدۇ؟ گەپ بولىدۇ. ئاندىن ئۇنىڭدىن كېيىن، يەنى ھەج ئايلىرىنى، ھەج ئايلىرىنىڭكى پائالىيىتى قىلىدىغان، مۇشۇ ئىبادەتنى قىلىدىغان ئاشۇ ۋاقىت مۇئەييەن بىر ئايلار بولدى. بۇ ئايلار قايسى ئايلار دېسە، بۇنىڭدا ئۆلىمالىرىمىز مانا بۇنىڭدا ئىككى خىل كۆز قارىشىپ قالغان. بۇنىڭدا زادى شەۋۋال ئاي، زۇلقەدە ئاينىڭكى زادى ھەج ئايلىرىنىڭكى ئىچىدە ئىكەنلىكىدە ئىتتىپاق. ھەممىسى بۇنىڭدا بىرلىككە كەلگەن مەسىلە. ئەمما زىلھىججە ئاينىڭكى 10-كۈنى، 10-كۈنى دەيمىزمۇ؟ ياكى زىلھىججە ئاينىڭكى پۈتۈن ئاش 29 ياكى 30 كۈندىكى ھەممىنى قويۇپ ئۈچ ئاي تولۇق بولامدۇ؟ دېگەن مەسىلىنىڭكى ئۆزىدە بۇ يەردە ئۆلىمالىرىمىز بۇ يەردە ئىختىلاپلىشىپ قالغان. مانا بۇنىڭغا قارىغان ۋاقتى ئۆزىدە، مانا بۇ زىلھەججە ئاينىڭكى، مانا 10ى ھەج ئايلىرى بولىدۇ دېگەن بۇنىڭغا قاراش بولغان، مانا بۇ ئۆلىمالىرىمىز، مانا بۇ ئۇ چاغنىڭكى ئۆزىدە بۇ ھېلىقى ئىبن ئابباس، ئىبن ئۆمەر، شۇنىڭدەك ئىمام ئەزەم، ئىمام شاپىي، ئىمام ئەھمەد قاتارلىق ئالىملىرىمىزنىڭكى ئۆزى مانا بۇ ھەج ئايلىرىنىڭكى مانا ئاشۇ ۋاقتى زىلھەج ئاينىڭكى 10-كۈنى. 10-كۈن، شاۋۋال، زىلقەدىنىڭكى 60 كۈن، 70 كۈننىڭكى ئۆزى بۇ ھەج ئايلىرىنىڭكى ئايى بولىدۇ. شۇنىڭ ئىچىدە قىلىنغان ئىبادەت دەپ نېمە قىلىدۇ؟ قارايدۇ. لېكىن ئىمام مالىك قاتارلىق ئالىملىرىمىزنىڭ ئۆزى مانا بۇ ھەج ئايلىرى دېگەن، بۇ ئەشھۇرۇن مەلۇمات دېگەندە ئەشھۇرغا جەمئىي بولىدۇ. جەمئىي بولغاندىن كېيىن بۇ ھەج ئايلىرىنىڭ ئۆزى شاۋۋال، زۇلقەدە، زۇلھەججىدىن ئىبارەت بولغان مانا بۇ 30 كۈن. 30 كۈن، ما 30، 90 كۈن بولىدۇ دەپ مۇنداق نېمە قىلىدۇ؟ بۇنىڭدىچۇ قارايدۇ. شۇنىڭدەك بەزى ئالىملارنىڭكى ئۆزى مۇشۇ ئىمام مالىك رەھمەتۇللا ئەلەيھنىڭكى بۇ سۆزلىرىنى ئاساسچۇ، ئىگىچۇ قىلىدۇ. ئەمدى چۈنكى نېمىشقا دېسە، بۇ يەردە زىلھىججە ئايىنىڭكى 10-كۈنى ھەج ئايلىرىنىڭ ئىچىدە بولسا، 10-كۈندىن كېيىن 11، 12، 13 كۈندە ئىچىدە يەنە ھەج ئايلىرى، ھەجنىڭكى پائالىيىتى بار. شەيتانغا تاش ئېتىش. مانا بۇ مەسىلە بار. مانا بۇ، ئۇنىڭدىن باشقا، مانا ھەجنىڭكى مۇھىم پەرزلىرىدىن بىرى بولغان تاۋاپ ئىپازەتنىڭ ئۆزىنى بۇ ئادەم 10-كۈنى قىلالمىغان بولسا، زىلھەج ئاينىڭكى تۈگەپ كەتكەن قەدەر، چىقىپ كەتكەن قەدەر قىلسا بولىدۇ دەيدىغان ئۆلىمالار بۇنىڭدا ئىتتىپاق بار. ئانا ئۇنىڭدىن كېيىن بۇ مەسىلىگە قارىغان ۋاقتىدىكى ئۆزىدە، بۇ مەسىلىگە قارىغان ۋاقتىدىكى ئۆزىدە شۇ ئىمام مالىكنىڭكى ئوتتۇرىغا قويغان بۇ مەسىلىسىدىكى ئۆزى بىر قەدەر مەن مۇۋاپىق، يەنى 90 كۈن بولىدۇ. زىلھەج ئاينىڭكى كامىل، مۇكەممەل، مەن 30 كۈنىمۇ مۇشۇنداقچۇ ھەج ئايلىرى دەيمىز دېگەن بۇ گەپچۇ ئوتتۇرىغىچۇ چىقىدۇ. ئەمما بۇ يەردە نېمە ئۈچۈن بۇ چاغنىڭ ئۆزى ئىختىلاپ قىلىشىدۇ دېسە، بۇ ئىختىلاپ قىلىشتىكى ئۆزى مۇنداق بولىدۇ. ئەمدى بىر ئادەم ھەج ئايلىرىدا، مەسىلەن، ھەج قىلدى. ھەج قىلغان ۋاقتىدا ئۆزى قۇربانلىق قىلىش كېرەك. قۇربان قىلىشتىكى ئۆزى ئاشۇ 13-كۈنى مانا ئۇ ئادەم نېمە قىلىدۇ؟ قۇربانلىقچۇ قىلغان بولىدۇ. ئەمدى 13-كۈنى قىلغان بولغاندىن كېيىن، ئەگەر بۇ ئادەم ئۆزى 13-كۈننىڭكى ئۆزىدە كۈن ئولتۇرۇپ كەتكەن قەدەر، ئۇ ئادەم شۇ قىلمىغان بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە ھەج پائالىيىتىنىڭكى بىرسى كېچىككەن بولۇپ، بىر قان قىلىش ۋاجىپ بولىدۇ دەيدۇ ئىمام ئەزەم قاتارلىق ئالىملار. ئەمما ھەج ئايلىرىنىڭكى ئۆزىنى بۇ 10 كۈن ئەمەس، 10 كۈندىن كېيىن 20 كۈن بار، تولۇق ئاشۇ زىلھەج ئاينىڭكى ھەممىسى بۇ ھەج ئايلىرى بولىدۇ دېگەندىكى قان بوغۇزلاشتىكى ئۆزى، يەنە قان قىلىشتىكى ئۆزى بۇ ھەجدىكى ئىش بولغاندىكىن، ئۇ چاغدا 13 كۈن قىلماي، ئاي چىقىپ كەتكەن قەدەر كېچىكتۈرۈپ قىلسىمۇ، ئۇ چاغنىڭ ئۆزى جىنايەت مانا ئۇ ئادەمنىڭ بېشىغا كەلمەيدۇ، يەنى جىنايەت بولمايدۇ، قان قىلىش ۋاجىپ بولمايدۇ دەپ، پەقەت مۇشۇ مەسىلىنىڭكى ئۆزىدە بۇ يەردە ئىختىلاپ بۇ يەردە چىقىدۇ. مانا بۇ. ئۇنداق بولغاندىكىن، ئېھرام باغلاشنىڭكى مەسىلىسى ئۆزىدە، مانا رامزان ئايدىن كېيىن ئەنە شاۋۋال كىرىدۇ. زىلقەدە، زىلھەججە. ئاندىن بولغاندىن كېيىن بىر ئادەم مەن ھەج قىلماقچى بولسام، قانداق قىلىش كېرەك، ھەج قىلىمەن دېسە، بۇ ئادەم ھەرەمگە، مەسىلەن، رامزاندا بېرىپ كەپتۇ. رامزاندا بېرىپ قالغان بولسا، مانا ھەج ئايلىرىغا، مانا ئېھرام باغلاشتا، مانا ھەجگە ئېھرام باغلاشتا شۇ 3 ئايدىن بۇرۇن، مانا 3 ئاي شاۋۋالدىن بۇرۇن، مانا بۇ ئادەم مانا ئېھرام باغلىسا بولامدۇ، بولمامدۇ دېگەن ۋاقىت ئۆزىدە يەنە بۇنىڭكى ئوتتۇرىسىدا يەنە ئىختىلاپچۇ قىلىشىپ قالغان. بۇ ئىختىلاپ قىلىشىپ قالغان ھەممىسى ھەدىسكە ئاساسلىنىپ قالغان. بۇ قاتاردا مانا ئىبن ئابباس قاتارلىق، ئىمام شافىي قاتارلىق ئالىملىرىمىز پەقەت ھەجنىڭكى ئۆزىنى شاۋۋالنىڭكى بۇرۇن قىلسىڭىز بولمايدۇ. قاچانكى رامزان ئېيى تۈگىگەندىن كېيىن، ئاندىكى شاۋۋالنىڭ ئىچىدە، ئۇ چاغنىڭ ئۆزىدە مانا ئېھرام باغلاپ، ئۇ چاغدا ھەج قىلىمەن دەپ، ئۇ چاغدا ماڭسىڭىزچۇ بولىدۇ دەپ مۇنداق نېمە قىلىدۇ؟ قارايدۇ. ئەمدى ئىمام مالىك، شۇنىڭدەك ئىمام ئەھمەد، ئىمام ئەزەم رەھمەتۇللا ئەلەيھ، مانا ھەج ئايلىرىنىڭكى ئالدىدا ئېھرام باغلاش، مانا ئۇ دۇرۇس. يەنى ئۇ ئادەم ياكى رامزاندا، رامزاننىڭكى ئالدىدىكى، مەسىلەن، شابان ئاينىڭكى ئۆزىدە مەن ھەجگە ئېھرام باغلىدىم دەپ باغلاۋاتقان بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ دۇرۇس بولىدۇ، لېكىن بۇنداق ئېھرام باغلاشنىڭكى ئۆزى، مەن ھەج قىلىمەن دەپ ئېھرام باغلاپ، ئېھرامغا كىرىشنىڭكى ئۆزى، مانا بۇ چاغنىڭكى ئۆزىدە، مانا بۇ مەكرۇھ بولىدۇ دەپچۇ ئۇنىڭدا قارايدۇ. ئەمدى يەنە شۇنداق بولسىمۇ، ئۆلىمالىرىمىز يەنە بۇ يەردە مۇشۇ ئىمام شاپىي قاتارلىق ئالىملىرىمىزنىڭ گېپى سەل نېمە ئۇ توغرىراق. چۈنكى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم مانا بۇ ھەج ئايلىرىنىڭكى ئۆزىنى مۇئەييەن بىر ۋاقىتقا بەكىتىپ بەرگەن. ھەم قۇرئانى كەرىمدە ھەج ئايلىرىنىڭكى ئۆزى مۇئەييەن بىر ئاي بولىدۇ دېگەن. ئانداق بولغاندىن كېيىن ھەج پائالىيىتىنىڭ ئۆزى مۇشۇ ئايدا بولۇشى كېرەك. ئېھرام باغلاشنىڭكى ئۆزى مۇشۇ ھەج، ئېھرام باغلاشنىڭ ئۆزى ھەجنىڭكى پائالىيىتى بولغان بولغاندىن كېيىن، ئۇنداق بولغاندىن كېيىن شۇ ھايدىن بۇرۇن، مەسىلەن، رامزاندا ياكى شاباندا ياكى رەجەبتە ياكى رابىئۇل، جۇمادىل ئۇخرا يا جۇمادىل ئۇلادا بۇنداق قىلسىچۇ بولمايدۇ دەپ نېمە قىلىدۇ ئۆلىمالىرىمىز؟ قالايدۇ. بۇ سەل يەنە ئەقىلگە نېمە ئۇ؟ مانا مەنتىققە سەل ئۇيغۇنراق دەپچۇ قارايدۇ. ئەمدى بۇ ئىش بولامدۇ؟ ھە، بولىدۇ. مەسىلەن، ھازىرقى دەۋردە بولمىسىمۇ، بۇرۇنقى دەۋرنىڭكى ئۆزىدە، مەسىلەن، ھەرەم بىلەن بەزى يەرلەرنىڭكى ئارىلىقى، ئاشۇ بېرىپ كېلىشنىڭ ئارىلىقى 1 يىل. بەزىلەرنىڭ 5-6 ئاي، بەزىلەرنىڭ 3-4 ئاي، ئاشۇنداق بولىدىغان ئىش بار. بەزىلەر ئاشۇنداق پىلانلاپ بارغان ۋاقىت بارالمايدۇ. ئۇنىڭدىن كېيىن شۇ ئادەم شۇ ھەج قىلىمەن دەپ چىقىپ، ئۇنىڭدىن كېيىن ئۇ ھەجلەر ئۆتۈپ كېتىپ، ئۇنىڭدىن كېيىن يەنە بىر ھەج كېلىپ قېلىپ، ئۇنىڭدىن كېيىن شۇ رامزاننىڭ بېشىدا ياكى شاۋۋال ياكى بولمايدۇ، شاباننىڭ بېشىدا كېلىپ قالغان گەپ. ئۇنداق بولغاندىكىن بۇ ئادەم ئېھرامنىڭكى نېمىسى كىرىپ، ئۇ چاغنىڭ ئۆزىدە مىقات كىرىپ، ۋاي مەن ھەجگە كەلگەندىكىن، ھەجگە مەن ئېھرام باغلايمەن دەيدىغان بولۇپ قالىدۇ. مانا ئۇ چاغنىڭكى ئۆزىدە ئۇ ئادەم ئاشۇ يەرگە كەلگەندىن كېيىن، ئۇنىڭدىن كېيىن ھەج تەمەتتۇ، ھەج قىران، ھەج ئىپرات دېگىنى بار، ئۇنىڭ بىرسىنى قىلىدۇ. قاندىن كېيىن ئۇ چاغنىڭ ھەج ئۈچۈن كەلگەن بولغاندىن كېيىن ئۇنداق قىلىشى مۇمكىن. ھازىرقى كۈننىڭ ئۆزىدە مانا سەپەر ناھايىتى قىسقىراپ كەتتى، ئاسانلىشىپ كەتتى. 4-5 سائەت، 10 سائەتنىڭ ئىچىدە بىردەمدە بېرىپلا، مانا ئېھرام باغلاپ، شۇ چاغنىڭ ئۆزىدە ئىبادەت مۇنداق قىلىپ كېتىدىغان بولدى ئەمدى. ئەمدى ھازىر ئۇنداق بولماسلىقى مۇمكىن، ھەم ئۇنداق بولمايدۇ دېگىلىمۇچۇ بولمايدۇ ئەمدى. ئەمدى ئېھرام باغلايدىغان بىر ۋاقىت. مانا مۇشۇ ۋاقىتتا مانا ئېھرام باغلاش كېرەك. ھەج ئايلىرى دېگەن مۇشۇ. مانا بۇ ھەج ئايلىرى مانا قالغان ئايلارغا قارىغان ۋاقتىمىزدا رامزان ئايىدىن باشقا ئەڭ كاتتا ئاي. بىز ھازىر مۇشۇ ئاينىڭ ئىچىدە تۇرۇۋاتىمىز. مانا مۇشۇ ئاينىڭكى ئۆزىدە ناھايىتى كاتتا جىق بىر ئىبادەتنى قىلىۋېلىشىمىزچۇ كېرەك. ئەمدى ئېھرام باغلىغان ۋاقتىمىزدا يەنە مىقاتنىڭكى مىقاتى ماكانى دېگەن يەرگىچۇ كەلدۇق. ئەمدى بۇ ئادەم ھەج ئايلىرىدا مانا كەلدى، كەلگەندىن كېيىن ئۇ ئادەم سەپەر قىلىپ مېڭىپ ياكى ئايروپىلان ئۇچۇپ كەلگەن ۋاقتىنىڭ ئۆزىدە مانا مىقات دەيدىغان بىر يەر بار، مىقات ماكانى. پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم بۇ ھەرەم بولغان بولسا، مۇشۇ ھەرەمنىڭكى كەبە بولغان بولسا، كەبىنىڭكى مۇشۇ تۆت ئەتراپىنى بەش دەيلى ئەمدى. مۇشۇ ئەتراپىنىڭ ئۆزى مۇشۇ كەبىنىڭكى ھۆرمىتىنىڭكى سەۋەبىدىن مۇشۇ يەرگە، مەسىلەن، 400 كىلومېتىر بەزى مىقاتلارنىڭكى، ئېھرام باغلىغان جاينىڭكى ئورنى، بەزىنىڭكى ئەڭ يېقىنسى 50 نەچچىگە يا 90 نەچچە كىلومېتىر. مانا مۇشۇ تەرەپكە مۇشۇنداق كەلگەندىن، كەلگەن ۋاقتىڭىزدا مانا ھەرەمنىڭكى ھۆرمىتىنىڭكى يۈزىدىن سىز نورمال كەلسىڭىز بولمايدۇ. بۇ بەك ئۇلۇغ جاي. بۇ ئۇلۇغ جاي بولغاندىن كېيىن سىز ئالاھىدە بۇ يەردە ئەھمىيەت بېرىپ، بۇ يەردە تەييارلىق قىلىپ، سىزنىڭكى بۇرۇن كىيگەن كىيىمىڭىزنى ھەممىنى سېلىپ، ئۇ يەردە قىلىدىغان بىر مۇنچە ئىشلار بار. شۇنى قىلىسىز. بۇ ئىشنىڭكى بۇنچىۋالا ئېھرام باغلاپ، مۇنداق قىلىشنىڭ، مىقات بەكىتىشنىڭكى ئۆزى مۇشۇ ھەرەمدىن ئىبارەت بولغان كەبىنىڭكى ھۆرمىتىنىڭكى سەۋەبىدىچۇ بولغان ئىش. مۇشۇ كەبە دېگەن نېمە؟ بەيتۇللا، ئاللاغا مەنسۇپ بولغان بىر نېمە، ئۆي. بۇنىڭكى تارىخى تا ئادەم ئەلەيھىسسالامدىن تارتىپ سېلىنغان. ياكى باشقا رىۋايەتتە، مانا ئادەم ئەلەيھىسسالامنىڭكى ئالدىدىكى پەرىشتە سالغان دېگەن رىۋايەت بار. ئۇنىڭدىن كېيىن رەسمىي مۇنداق. ئۇنىڭدىن كېيىن توپان بالاسى ۋە ھاكازا بولدى دەپ، ئۇنىڭدىن كېيىن ئەسلى يوقاپ كەتكەن. ئىبراھىم ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامغا ئاللا تائالا مانا ئۇقتۇرۇش ئارقىلىق ئىسمائىل ئەلەيھىسسالام بىلەن ئىككىسى ئاندىن كېيىن ھازىرقى شەكىلنى رەسمىي قوپارغان، ئەسلىگە ئەكەلگەن دەپ مۇنداق نېمە قىلدى، قارىدى. بۇ ئادەتتىكى نېمە ئەمەس، يەرچۇ ئەمەس. مانا شۇ ئېتىبار بىلەن سىز ھەج قىلىمەن، ئۆمرە قىلىمەن دېسىڭىز، شۇ چاغنىڭ ئۆزىدە سىز مانا مۇشۇ مىقاتتىن ئىبارەت بولغان يەردە ئالاھىدە تەييارلىق قىلىپ، مۇشۇنداق نېمە قىلىسىز، قىلىسىز دەيدۇ ئەمدى. ئانداق بولغاندىن كېيىن بىز بۇنى نېمە دەيمىز، ئۇنى مىقات دەيمىز. مانا ھازىرقى دەۋرنىڭ ئۆزىدە ھەر تەرەپتىن كېلىدىغان كىشىلەرنىڭكى ئاشۇ يەردىكى ئۆتەڭنىڭ ئۆزىدە ئالاھىدە ھەم يوللاردىمۇ شۇنداق يېزىقلىق. پالان مىقات مانچە كىلومېتىر قالدى، ئاگەردە مانداق، مانداق دەپ. ھازىر بەك ئاسانلىشىپ كەتتى. بۇرۇنقى دەۋردە ئۇنداق يوقتى. بۇنداق يوقتى. ئەمدى مىقات ماكان دېگەن كىم ئۇ؟ مىقات ماكان دېگەن ئاش كەبىنىڭ ئەتراپىدىكى جاي. جايلارنىڭ ئۆزىدە شۇ ئادەم ھەج قىلماي، ئۆمرە قىلماي دېسە، ئاشۇ يەردە ئېھرام باغلاپ ئۆتۈشى كېرەك. مانا بۇ. ئۇنداق بولغاندىن كېيىن بۇ مىقاتنىڭ ئۆزىنى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم بۇ يەردە بەكىتىپ بەرگەن. ھەر قانداق بىر ئادەم ئۆمرە يا ھەج قىلىمەن دېسە، مۇشۇ مىقاتنىڭكى ئۆزى كەلگەن ۋاقىتنىڭ ئۆزىدە، مانا مۇشۇ جايغا كەلگەن ۋاقىتنىڭ ئۆزىدە ياكى ئۇنىڭ ئوتتۇرىغا كەلگەن ۋاقىتنىڭ ئۆزىدە قەتئىي ئېھرامسىز ئۆتۈپ كەتسە، قەتئىيچۇ بۇ يەردە بولمايدۇ. ئۇنداق بولغاندىن كېيىن پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم كەبە مەشەدە بولغاندىن كېيىن، مانا كەبىنىڭ ئەتراپىدا كېلىدىغان يول شۇ چاغدا ئاشتاقكەن. بۇنىڭغا قارىتا بەش يەر بار ئەمدى، ھەدىستە دېيىشىچە. مانا مۇشۇ يەرنىڭ ھەر تەرەپتىن كەلگەن ئادەملەرگە قارىتا بۇ يەردە مىقات قىلىپ بەكىتىپ بەرگەن. مەسىلەن، مەدىنە خەلقىگە، مەدىنە مۇنەۋۋەرىگە، مانا مەدىنە مۇنەۋۋەرىدىن چىقىپ 10 نەچچە كىلومېتىر قالغان ۋاقىتنىڭ ئۆزىدە، 10 نەچچە بىر ئۆتكەن ۋاقىتنىڭ ئۆزىدە، 20 نەچچە كىلومېتىر، مەككىگە مانا 450 كىلومېتىر قالغان ۋاقىتنىڭ ئۆزىدە مۇشۇ يەردە بىر مىقاتنىڭكى جايى بار. ئۇ جاي قاۋۇ زۇلھۇلەيپە. ھازىر دەيدۇ، يەنى ئابارى ئەلى دەپ ئاتىلىدۇ. مانا بۇ زۇلھۇلەيپە دېگەن مەككىنىڭكى شىمال تەرىپىگە كېلىدىغان، مەدىنەدىن چىققان ۋاقتىدا بىر قانچە، يەنى 10 مىنۇت، يەنى 20 نەچچە كىلومېتىر ئەتراپىدا كېلىدىغان بىر جاي بار. ھازىر ھەممىمىز ئاشۇ يەرگە چۈشىمىز. مانا مۇشۇ يەردە ئېھرام باغلايدۇ. مەككە، مەدىنەمدىن كەلگەن خەلق. مانا بۇ يەردىن قىلىش كېرەك. ئەمدى ئىككىنچىسى ئەمدى شام خەلقىدىن. شام، يەنى مەدىنەم شىمالدا بولسىمۇ، شام دېگەن شىمال، شىمال غەرب تەرەپتە كېلىدۇ. مانا مۇشۇ تەرەپتە كېلىدىغانلىقىغا پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم بۇلارغا مىقات دەپ بەكىتىپ بەرگەن يېرىنىڭ ئۆزى جۇھپە دەيدىغان بىر يەر بار. مانا مەدىنە ما تەرەپتە، سەل ما، ھېلىقى تەبۇكتىن كەلگەن ۋاقىت ئۆزىدە بۇ سەل ماۋۇ غەرب تەرەپتىن كېلىدۇ ئەمدى. مانا جۇھپىنىڭكى ئۆزىنى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم بۇ شامدىن كەلگەن خەلققە مىقات قىلىپ بەكىتىپ بەرگەن. مانا بۇ شامدىن كەلگەن يەرنىڭكى ئۆزى شىمالىي، يەنى شەرق غەرب، غەرب شىمال تەرىپىدە. ھازىرقى رابىغ دەيمىز، مانا مۇشۇ يەردە. بۇ بىلەن مانا بۇ رابىغنىڭكى يېنىدا، رابىغ دەپ بىر شەھەر بار، مانا مۇشۇ يەردە. مانا بۇ ھېلىقى مۇشۇ جۇھپە دېگەن بىلەن مەككىنىڭكى ئوتتۇرىسىدىكى ئارىلىق 204 كىلومېتىر ئەتراپىدا بولىدۇ. مانا مۇشۇ يەردىن شامدىن، سۈرىيەدىن، ئىراق نېمىدىن، ئوردۇندىن، پەلەستىندىن، مىسال، قۇرۇقلۇق كەلگەنلەر مۇشۇ يەرگە چۈشىدۇ. ئۇنىڭدىن باشقا مىسىردىن كەلگەنلەرمۇ مانا مۇشۇ يەرگە كېلىپ، مۇشۇ يەردە ئېھرام باغلاپ، ئاندىن كېيىن ھەرەمگىچە ئۆتىدۇ. ئەمدى نەجد تەرەپتىن كەلگەن، ماۋۇ كەبىنىڭكى شەرق تەرەپتىن كەلگەن مانا كىشىلەرگە نىسبەتەن پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم قەرنۇل مانازىل دېگەن بىر جاينى مېنى مىقات قىلىپ، سىز مۇشۇ يەردە كەلگەن ۋاقتىدا مۇشۇ يەردە ئېھرام باغلايسىز دەپ بەكىتىپ بەرگەن يەر بار. مانا بۇ ھەرەمنىڭكى مۇشۇ شەرق تەرىپىدە كېلىدۇ. مانا مەككىنىڭكى، نېمىنىڭكى، ئەرپاتنىڭكى بۇ تەرىپىدە 90 كىلومېتىر، يەنى 94 كىلومېتىر ئەتراپىدا. يەنى بۇ ئەرپات تېغىنىڭكى ئۆزى مەلۇم، يېرىم مەلۇم قىسىم تەرەپ، شۇ ھەرەمنىڭكى ھۇدۇدىنىڭكى ئىچىدە دەپ ھېسابلايدۇ. ئەمدى يەمەن خەلقىگە، يەنى يەمەننىڭكى مۇشۇ ھەرەمنىڭكى جەنۇب تەرىپىدىن كېلىدىغان كىشىلەرگە نىسبەتەن پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم يەلەملەم دېگەن بىر جاينى مىقات قىلىپ بەكىتىپ بەرگەن. بۇ يەلەملەم دېگەن جاينىڭكى ئۆزى 54 كىلومېتىر ئەتراپىدا. ئەمدى ئىراق خەلقىگە، يەنى شىمال شەرق تەرىپىگە، يەنى دەل شەرققە ياكى ھېلىقى نېمىگە كەلمەيدۇ، شىمالغا كەلمەيدۇ. شەرق شىمال تەرىپىگە كېلىدىغان ئىراق شۇ تەرەپ كېلىدۇ، ما ھەرەمنىڭ، كەبىنىڭكى. مانا بۇلارغا زات ئىرق دەيدىغان بىر يەرنىڭكى ئۆزىنى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم بۇ يەردە مىقات قىلىپ بەكىتىپ بەرگەن. بۇ مانا شۇ زاتى ئىرق بىلەن مەككىنىڭكى ئارىلىقى 94 كىلومېتىر ئەتراپىدا. يەنى 94 كىلومېتىر. مانا ئېھرام باغلىغان ئادەم مانا مۇشۇ يەرگە كىرىپ، مۇشۇ يەردە رەسمىي ئېھرام باغلاپ، ئاندىن كېيىن كېلىش كېرەك. شۇنىڭدەك مانا ھاۋا يولى، ھاۋا ئارقىلىق كېلىدىغان ئادەم بولسا، مانا مۇشۇ يەرگە كەلگەن ۋاقتىنىڭ ئۆزىدە، مۇشۇ تۆت نېمىسى، شۇ ئۇتتۇق كەلگەن ۋاقتىنىڭ ئۆزىدە شۇنىڭدىن بۇرۇن، يا شۇ يەرگە دەرھال ئايروپىلان ئىچىگە ئۆتۈپ كېتىدۇ يەنە. يا ئۇنىڭدىن بۇرۇن، ئايروپىلانغا چىقىشتىن بۇرۇن ئايرودروملارنىڭ ئۆزىدە بۇ يەردە ئېھرام باغلاپچۇ ئۆتۈشچۇ كېرەك. بۇ نېمە دەيمىز بۇنى؟ مىقات دەيمىز. مانا بۇ يەردىن ئۆتۈپچۇ كېتىشچۇ كېرەك. ئەمما بۇ ئادەمنىڭ ئۆزى، مەسىلەن، ئۆمرە، ھەج قىلىدىغان ئادەم جەزمەن شۇ ئۆتۈش كېرەك. ئەمما ئۆمرە قىلمايدىغان، مەسىلەن، تىجارەت ياكى زىيارەت، بۇنداق بىر ئادەملەر باركەن، تۇغقانلىرى، مەسىلەن، ھەرەمنىڭكى ئىچلىرىدە، ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ ئادەمنىڭكى ئۆزى مانا ئېھرام باغلىمىسىمۇچۇ بولىدۇ. ئېھرام باغلىماي ئۆتۈپلا ئۇ ئىبادەت قىلىش مەقسەتتە بولمىغاندىن كېيىن. بۇ ئىمام شاپىي قاتارلىق ئالىملارنىڭكى كۆز قارىشى. ئەمما ھەنىپىي مەزھەپتە مەيلى ئۇ ئادەم ئىبادەت قىلىمەن دەپ ئۆتسۇن، مەيلى زىيارەت قىلسۇن، يا تىجارەت قىلىمەن، يا ئىشلەيمەن دەپ ئۆتسۇن، شۇ ئادەم قانداق ئادەم بولۇشىدىن قەتئىينەزەر، شۇ ھەرەمنىڭكى ھۇدۇدىنىڭ ئىچىگە كىرىمەنلا دەيدىغان بولسا، مېنى مەككىگە، ئۇ چاغنىڭ ئۆزىدە مۇشۇ مىقاتتىن ئېھرام باغلاپ، ئاندىن كېيىن ئۆتۈشچۇ كېرەك. بۇ يەردە بۇ ئېھرامنى، بۇ يەردە مىقاتنى بەكىتىشى ما ھەرەمنىڭكى ھۆرمىتىنىڭكى سەۋەبىدىن بولغان. ئاندىن ئۇنىڭدىن كېيىن بۇ ئادەم بۇ يەر تىجارەت ياكى زىيارەت ياكى ئىشلەش يۈزىدىن بارىمەن دېگەن ئادەمگە نىسبەتەنمۇ جەزمەن بۇنى ھۆرمىتىنى ساقلاش كېرەك. ئاندىن ئۇنىڭدىن كېيىن ھۆرمىتىنى ساقلاپ، بۇ يەردە رەسمىي بۇ ئۇلۇغ جاي ئىكەنلىكىنى باشقا بىر ھالەت ئارقىلىق بۇنى ئۇ ئادەمنىڭكى روھىيىتى ئۇقتۇرۇش كېرەك، دەپ شۇڭا زىيارەت ياكى ئۆمرە يا ھەج قىلمايدىغان ئادەملەرمۇ بۇ يەردىن ئېھرامسىز مانا ئۆتسە، مانا بولمايدۇ، دەپ مانا مۇشۇنداق دەپ نېمە قىلىدۇ؟ قارايدۇ. ئەمما مەككە خەلقىچۇ؟ مەككە، مەسىلەن، مىقاتنىڭ ئىچىدىكى بولۇپ قالغان ئىنسانلار، مەسىلەن، ھەج قىلماقچى بولغان. ھەج قىلماقچى بولسا، ئۇلار قانداق ئېھرام باغلايدۇ؟ بۇلار سىرتقا چىقمايدۇ. يەنى مىقاتقا بېرىپ، ۋاي، مەن ھەج قىلىمەن دېمەيدۇ. پەقەت شۇ مىقاتنىڭكى ئاشۇ ئىچىدە، ھەرەمنىڭكى سىرتىدا. ما ھەرەم دېگەن، كەبە دېگەن، ما يە، كەبىنىڭ ئەتراپى يەنە بىر ھەرەم دەپ بىر چىقى بار. ئۇنىڭكى ما نېمىسى، مانا مىقات دەپ بىر يېرى بار. بۇ ھەرەم بىلەن ماۋۇ مىقاتنىڭ ئارىلىقى ھىل دەيدۇ. مانا مۇشۇ ھىلنىڭكى ئۆزىدە بىر ئادەمنىڭ ئۆيلىرى ئاشۇ يەردە بولۇپ قالغان بولسا، ھەج قىلماقچى بولسا، بۇ ئادەمنىڭكى مىقاتقا چىقىشنىڭ ھاجىتى يوق. پەقەت شۇ ئۆزىنىڭكى تۇرغان ئاشۇ ئۆيىدىلا ئېھرام باغلىسا، مانا ئۇ يەردە نېمە بولۇۋېرىدۇ؟ دۇرۇسچۇ بولۇۋېرىدۇ، دەپ نېمە قىلىدۇ؟ قارايدۇ. ئەمدى ئېھرامنىڭكى ئۆزىدە بۇ ئادەم شۇ مىقاتقا كىرىشتىن بۇرۇن باغلىسا بولامدۇ، بولمامدۇ؟ دېگەنلىك ۋاقىتنىڭ ئۆزىدە مانا ئۆلىمالىرىمىز ھەممىسى ئېھرامنى مىقاتنىڭكى كىرىشتىن بۇرۇن باغلىسا ئۇ بولىدۇ. دۇرۇس. بولۇپمۇ ھازىرقى دەۋرنىڭ ئۆزىدە. ئەمدى بۇرۇنقى دەۋرنىڭ ئۆزىدە ئايروپىلان بولمىغاندىن كېيىن يا ئېشەك، يا ئۇلاق، يا ھارۋا بىلەن كەلگەن ۋاقىتتا ئوقۇپ مۇنداق قىلاتتى، ھازىر ئۇچۇپلا ماڭىدىغان بولدى. ئۇ چاغنىڭ ئۆزىدە ئايروپىلان تۇرغان ۋاقىتتا، ۋاي، ۋاي، مىقات كەپ بولدى دەپ بولغۇچە ئايروپىلاندىكى سائىتىگە مانچە كىلومېتىر ماڭغان بولغاندىن كېيىن ئۇ يەر تېز ئۆتۈپ كېتىدىغان گەپ. ئۇ چاغنىڭ ئۆزىدە قان قىلىش ۋاجىپ قالىدۇ. شۇنىڭ ئۈچۈن بولۇپمۇ ھازىرقى دەۋرنىڭ ئۆزىدە مۇشۇ مىقاتقا كېلىشتىن بۇرۇن، يەنى ئايروپىلان ياكى ئايرودروم ياكى بولمايدۇ. مەسىلەن، مەككە بىلەن ئاشۇ بارىدىغان يەرنىڭ ئارىلىقى 4-5 سائەت بولغان بولسا، 2 سائەتتىن كېيىن بىرەر سائەت ئاشۇ يەرگە كېلىشتىن بۇرۇن ئايروپىلاننىڭكى ئاشۇ نېمىسى مۇشۇنداق ئېھرام باغلاپ قىلىشى كېرەك. ئاندىن ئۇنىڭدىن كېيىن بۇنداق بىر ئىشنىڭكى، خاتا بىر ئىشنىڭ بولۇپ قالماسلىقى ئۈچۈن، مانا ئاشۇ ئادەمنىڭ ئۆزى ئاشۇ ئايرودروملاردا ۋە ئاشۇ بارىدىغان، ئاشۇ ئىمكان بولغان جايلىرىنىڭ ئۆزىدە، يەنى مىقات كېلىشتىن بۇرۇن ئۇ چاغنىڭ ئۆزىدە نېمە بولىدۇ؟ ئۇ چاغنىڭ ئۆزىدە ئېھرام باغلىسا بولىدۇ، دەپ نېمە قىلىدۇ؟ قارايدۇ. بەزى ئۆلىمالار مانا مۇشۇنىڭغا ئېھرام، مىقاتتىن بۇرۇن ئېھرام باغلىسا مەكرۇھمۇ، مەكرۇھ ئەمەسمۇ دېسە، بەزىلەر مەكرۇھ دەيدۇ، بەزىلەرلىرى مانا مەكرۇھ ئەمەس، دەپ مۇنداق نېمە قىلىدۇ؟ قارايدۇ. ئاندىن ئۇنىڭدىن كېيىن، ئەمدى، ئاندىن ئۇنىڭدىن كېيىن ئېھرام دېگەن نېمە؟ بۇ يەرگە كىرىپ ئەمدى ئېھرام باغلايدىغان بولدۇق. ئەمدى ۋاقىت ئېتىبارى بىلەن 3 ئايدا قىلىدىغان بولدۇق. 3 ئاينىڭ باشلىنىشىدا. ئۇنداق ئۇنى ئېھرام باغلاش دېگەن نېمە دېگەن گەپ؟ بۇ ئەمدى. ئېھرام دېگەن گەپ ئەسلى ئەرەبچە گەپ بولۇپ، ئەھرەمە يۇھرىمى ئېھرامەن دېگەن گەپ، يەنى ھەرەمە، يەنى ھارام قىلدى، ئۇلۇغ قىلدى دېگەن گەپ. ئەھرەمە دېگەن گەپ، ئۇ ئادەمنىڭ ئۆزى شۇ يەرگە بارغاندىن كېيىن، شۇ ئىش بولغاندىن كېيىن، ئۇنىڭكى ئالدىدىكى ئىشلارنىڭكى ئۆزىنى، مەلۇم ئىشنى ئۇ ئادەم ئۆزى قىلىشقا ھارام قىلدى دېگەن گەپ. ئۇ ئادەمگە نىسبەتەن ئۇ ئىشنى قىلىش ھارام بولغان، نېمە، ئەمدى ھالەت بولۇپ كەتتى دېگەن گەپ بولىدۇ. مانا بۇ نېمە بولغان بولىدۇ؟ ئېھرام. نامازنىڭكى ئۆزى نېمە؟ تەكبىر تەھرىمە دەيمىز. تەكبىر تەھرىمە دېگەن گەپ، قۇلاق قاقىشتىن بۇرۇن يەمدۇ، ئىچەمدۇ، ئۆزىنى قانداق ئىش قىلسا بولىدۇ. ئەمما قۇلاق قاققاندىن كېيىن نورمال ماڭىدىغان، گەپ قىلىدىغان، يەپ ئىچىدىغان، ئۇخلايدىغان ئىش ئۇ نېمە؟ ھارام. شۇ ئېتىبار بىلەن تەھرىمەگە ھارام قىلىدىغان ئىش. يەنى بۇنىڭدىن كېيىن ئۇ نورمال ئىشنى ھارام قىلىدىغان ئىش ھازىر باشلاندى دېگەنلىك نېمە بولىدۇ؟ ئېھرام دېگەن، مەن تەكبىر ئېيتىپ، تەكبىر تەھرىمە قىلدى دېگەن گەپچۇ بۇ بولىدۇ. ئاندىن ئۇنىڭدىن كېيىن بۇ ئېھرام دېگەن نېمە؟ ئېھرام دېگەن، مانا بۇ ئەسلى ئېھرام باغلىدى دېگەن گەپ، بۇ يەردە ئاق كىيىم ئەمەس. ئەسلى نىيەت، ئەسلى مۇھىم. يا ھەج قىلىمەن، يا ئۆمرە قىلىمەن دەپ، بۇ ئادەمنىڭ ئۆزى، مانا ئاشۇ يەرگە بارغان ۋاقتى ئۆزىدە قانداق قىلىدۇ؟ نىيەت قىلىدۇ. نىيەت قىلدى، بۇ ئادەم ئېھرامچۇ باغلىغانچۇ بولدى. بۇنىڭ بىلەن نېمە بولىدۇ؟ ئاغزىدا بۇنداق بىر دېيىشنىڭكى نېمىسىچۇ يوق. شۇڭا مۇشۇ يەردە نىيەت قىلىپ، مەن ئېھرام باغلىدىم دەپ نىيەت قىلىشتىكى ئۆزى، بۇ يەردە نېمە ئۇ؟ پەرز. بۇ ھەجنىڭكى نېمىسى ئۇ؟ رۇكنى، ئۇ مۇھىم پەرزنىڭ قاتارىدىن. چۈنكى ئاللا تائالا قۇرئانى كەرىمدە ھەم پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم جىق ھەدىسلىرىدا ئىننەمەل ئەمالۇ بىننىيەت ۋە ئۇنىڭغا ئوخشايدىغان جىق ھەدىسلەر بار. ھەر قانداق بىر ئەمەل بولىدىكەن، دىنىي ئىبادەت قاتارى ئىشلار بولىدىكەن، نىيەتكە باغلىق. نىيىتىڭىز بولمىسىچۇ بولمايدۇ دېگەن پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭ نېمىسى بار؟ ھەدىسىچۇ بار. ئاندىن ئۇنىڭدىن كېيىن بۇ يەردە جەزمەن ئاش مىقات كەلگەن ۋاقتىدا مەن ئەمدى ھەج قىلىمەن يا ئۆمرە قىلىمەن يا ھەج قىران يا دەپ مۇشۇنى كۆڭلىدە كۆچۈرۈپ مۇشۇ دېيىش كېرەك. ئەمما ئۇنى تۆۋەندە كېلىدۇ، ئاغزى دېسەكمۇ، ئۇمۇ نېمە بولىدۇ؟ ئۇمۇچۇ ياخشىچۇ بولىدۇ. ئاندىن ئۇنىڭدىن كېيىن مۇشۇ نىيەت قىلىپ رەسمىي ئەمدى بۇنىڭ شەكلى بار. مانا، يەنى ئېھرام باغلاشنىڭكى، يەنى كىيىم كىيىشنىڭكى نېمىسى؟ بۇ يەردە ھازىر دەيمىز. ئەمدى ئېھرام باغلىغاندىن كېيىن شۇ ئېھرام باغلاشنىڭكى، نىيەت قىلىشنىڭكى ئالدىدا مانا بۇ ئادەمنىڭكى قىلىشقا تېگىشلىك بولغان بىر قانچە ئىشلىرىچۇ بار. بىرىنچى بولۇپ بۇ ئادەم تازىلىق قىلىدۇ. تىرمىقىنى ئالىدۇ، تۈكىنى ئالىدۇ، قولتۇقىنىڭ ۋە ئۇ يەردىن باشقا مانا مۇھىم، شۇنىڭدەك چېچى ئۇزىراپ كەتسە، ئۇ چاغدا قىسقارتىدۇ. ئۇنىڭدىن كېيىن ساقىلى ئۇزىراپ كەتسە، ئۇنى قىسقارتىپ، تاراپ، مانا مۇشتاقچۇ قىلىدىغان گەپ. ۋە ئۇنىڭدىن باشقا شۇ ئېھرام باغلاشتىن بۇرۇن مانا ئىمكان بولسا غۇسۇل قىلىدۇ، يۇيۇنىدۇ. ياكى بولمايدۇ، يۇيۇنالمىسا ئۇ ئادەم تەرەتچۇ، كىچىك تەرەت ئالسىمۇ، مانا ئۇنى نېمە قىلىدۇ، بولىدۇ. ئەمما بۇنىڭ ئىچىدە ئەڭ ياخشىسى نېمە قىلىش؟ غۇسۇل قىلىش بولغان بولىدۇ. شۇنىڭدەك يەنە ساقىلنى تاراش، ساقال ئۇزۇنراق بولغان بولسا، مانا بۇرۇتنى تاراپ مۇشتاق قىلىش نېمە ئۇ؟ مانا سۈننەت. مانا بۇ توغرۇلۇق پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭكى مانا ھەدىسى بار. ئەمدى بۇ ئېھرام باغلايدىغان ئادەمنىڭكى ئۆزى، مەسىلەن، ئاياللار بولۇپ كەپتۇ. ئاياللارنىڭ ئۆزى يا تۇغۇپ كەپتۇ، تۇغۇت قىلىپ كەپتۇ ياكى ئادەت كۆرۈپ قالغان بولسا، ئۇ چاغنىڭكى ئۆزىدە بۇ ئاياللار ھەم ئېھرام باغلاش نىيىتىنى قىلىش ئارقىلىق شۇ ئىشلارنىڭ ھەممىنى قىلىدۇ. ئاشۇ سۈننەت ئايەتتە دېگىنىمىزدەك ھەممىنى قىلىدۇ. ھەجنىڭكى ئىشلىرىنىڭ ھەممىنى قىلىدۇ، ئەگەر ھەجنىڭ پائالىيىتىگە توغرا كېلىپ قالغان بولسا. ئەمما شۇ ھەجنىڭكى ئىچىدىكى بەيتۇللانى تاۋاپ قىلىدىغان دېگەن بۇ ئىشنى قىلالمايدۇ. چۈنكى بەيتۇللانى تاۋاپ قىلىش دېگەن نامازنىڭكى ئورنى. نامازنى مانا ھەيزدار بولۇپ قالغان ئايالنىڭكى ئۆزى، ئادەت كۆرگەن ئايال ۋە نىپاس بولۇپ قالغان، بالا تۇغقان ئايالنىڭ ئۆزى پاكىز بولغان قەدەر نېمە قىلالمايتتى؟ ناماز ئوقۇيالمايتتى. ئاندىن ئۇنىڭدىن كېيىن تاۋاپتىن باشقا ھەجدىكى ئىبادەتلىرىنىڭ ھەممىنى قىلىدۇ. سەككىزىنچى كۈنى مىناغا چىقىدۇ، توققۇزىنچى كۈنى ئەرپاتقا چىقىدۇ، 10-كۈنى ئاشۇ مانا شەيتانغا تاش ئاتىدۇ، قۇربانلىق قىلىدۇ، ھاكازا. ئەمما تاۋاپ دېگەن بىر نەرسىنى ئۇنىچۇ قىلالمايدۇ. ئىككىنچىسى، مانا شۇ ئېھرام باغلايدىغان نىيەت قىلماقچى بولغان ئادەم قىپيالىڭاچ بولىدۇ. مانا يالىڭاچ، يېڭىدىن تىكىلگەن كىيىمنىڭ ھەممىنى سېلىۋاتىدۇ بۇ ئادەم. يېڭىدىن تىكىلگەن نى ئىچ كىيىم، نى تاشقى كىيىم، يا ئا كىيىم، ما كىيىم، پۈتۈن ھەممىنى تاشلىۋاتىدىغان گەپ. تاشلاپ، شۇ چاغنىڭ ئۆزىدە ئىككى پارچە يوغان رەختتىن بولغان، مانا پارچە رەختتىن بولغان ئىككى چوڭ بىر پارچە رەختنىچۇ ئالىدۇ. بۇنىڭكى بىرسى، مانا رىدا دەيمىز، يەنە بىرسىنى ئىزار دەيمىز. رىدا دېگەن گەپنىڭ ئۆزى ما بەلنىڭ تۆۋىنىگە يۆگەيدىغان گەپ. مانا رىدا، مانا ئىزار دېگەننى، ئىزار دېگەننى بەلنىڭ تەكتىگە، مانا رىدانى مۇشۇ بەلنىڭ ئۈستىگە نېمە قىلىمىز؟ يۆگەيمىز، ئەمما بېشىغا بىر نەرسە ئارتىشقىچۇ بولمايدۇ. مانا، بۇنداق قىلىدۇ. بەدەننىڭكى يېرىمىنى ئاشۇ بىر پارچىدا، تەكتىنى بىر پارچىدا قىلىپ، مۇشۇ ئوڭ تەرەپ نېمە قىلىپ، مۇشتاقچۇ قىلىمىز، بېشىمىزغا ئارتىشقا مېنىچۇ بولمايدۇ. ئەمدى بۇ ئېھرام باغلايدىغان كىيىم، بەس قانداق كىيىم بولسا بولىدۇ، ئەمما يىپتا تىكىلمىگەن بولسىچۇ بولۇشى كېرەك. قايسى رەڭ بولسا بولىدۇ، لېكىن ئەڭ ياخشىسى ئېھرامنىڭكى باغلايدىغان ئاشۇ رەختنىڭكى ئۆزى نېمە بولۇشى كېرەك؟ مانا ئاق رەڭدىچۇ بىر نەرسە مانا بولۇشى كېرەك. چۈنكى ئاق رەڭنىڭكى كۆپىنچىسى ئاللا تائالاغا نېمە ئۇ؟ ناھايىتى ياخشى كۆرۈلىدىغان، ھەم پاكىزلىقنى بىلدۈرىدىغان نېمە ئۇ؟ شەكىل. شۇنىڭ ئۈچۈن مانا ياخشى كىيىملەرنىڭكى ئۆزىنى مانا ئاق كىيىمدە مانا ئېھرام باغلاپ، مانا مۇشۇ كەسىپنىچۇ قىلىش كېرەك. مانا ئۇنىڭدىن باشقا ئېھرام باغلاشتىن بۇرۇن ئۇ ئادەمنىڭكى ئۆزى ئىمكان بولسا ئەتىر ئىشلىتىش كېرەك. ئەتىر ئىشلىتىپ، ئاندىن كېيىن يۇيۇنامدا، يۇيۇنغاندىن كېيىن ئۇ ئادەم يا تەرەت ئالىدۇ، ئۇنىڭدىن كېيىن ئەتىر ئىشلىتىدۇ، يەنە ئاق كىيىمنى مانا كىيىدۇ، ئاق كىيىم كىيىدۇ، كىشىنىڭ ئالدى بولغان گەپ. كېلىپ، ئاشۇنداق كېلىپ، ئاندىن پۇراپ ئۆزىگە ھېلىقى ئاق كىيىمنىڭكى ئۆزىگە مانا ئەتىر نەرسىنى چېچىپ، ئاشۇنداق قىلىپ ئېھرام باغلاپ نىيەتنىڭ ئالدىدا بولىدۇ بۇ. ئەمما ئۇ ئېھرام باغلاپ، يەنى نىيەت قىلىپ بولغاندىن كېيىن ئۇ پۇرىقى قېلىپ قالسىمۇ ھېچقانداق تەسىرى يوق. ئەمما شۇ ئېھرام باغلىغاندىن كېيىن، ئاندىن كېيىن مەن پۇراپ كېتىپتىمەن، نېمە قىپتىمەن دەپ، ياكى يۇيۇنسىمۇ بولۇۋېرىدۇ. يۇيۇنغان ۋاقىت ئۆزىدە پۇرايدىغان، ئەتىر پۇرايدىغان بىر نەرسە ئىشلىتىشكە بولمايدۇ. ئېھرام باغلاپ بولغاندىن كېيىن ئەتىردەك پۇرايدىغان بىر نەرسە ئىشلىتىشكە بولمايدۇ. ئەمما ئېھرام باغلاشنىڭكى ئالدىدا كېلىدىغان ئاشۇنداق پۇراق قېلىپ قالغان بولسا، ئۇنىڭكى ھېچقانداق بىر نېمىسى يوق، تەسىرىچۇ يوق. ئاندىن ئۇنىڭدىن كېيىن يەنە بىرسى، ئېھرام باغلاشتىن بۇرۇن ئۇ ئادەم ئىككى رەكەت ناماز ئوقۇيدۇ. يەنى ئىككى رەكەت ناماز ئوقۇپ، ما نامازنىڭ ئۆزى ئېھرامنىڭ نامىزى دەپچۇ ئوقۇيدۇ. بۇنىڭدا بىرىنچى رەكەتتە قۇليانى، ئىككىنچى رەكەتتە مانا قۇل ھۇۋاللاھۇ ئەھەد ئوقۇش كېرەك. پەيغەمبەر ئەلەيھىسسالام مۇشۇنداق ئوقۇغانتى. ئىككى رەكەت ناماز ئوقۇيدۇ. ئىككى رەكەت ناماز ئوقۇپ بولغاندىن بىزنىڭ ھەنىپىي مەزھەپتە نامازدىن كېيىن رەسمەن ئېھرام كىردىم دەپ نىيەت قىلىپ، ئاندىن كېيىن لەببەيك دەپ ئوقۇپ، ئاشۇ ئاۋازى چىقىپچۇ باشلايدۇ. بەزى ئۆلىمالار دەيدۇ، ئاشۇ ناماز ئوقۇپ بولغاندىن كېيىن ئۇلاققا ياكى بىر نەرسە مىنگەن ۋاقىتنىڭ ئۆزىدە قىلىش كېرەك. پەيغەمبەر ئەلەيھىسسالام مۇشۇنداق قىلغانتى دېگەن مۇشۇنداق كۆز قاراشچۇ بار. شۇنىڭ بىلەن ئېھرامغا بۇ ئادەم مۇشۇ شەكىلدە كىرگەن بولدى. يەنى ئېھرامغا، يەنى ۋاقتى كەلدى، زامانىدا قىلدى، ئېھرامنىڭ ئالدىدا قىلىدىغان سۈننەت ئىشلارنى ئۆزىچە قىلىپ، ئاندىن كېيىن رەسمىي ئېھرام بېرىپ، ئەمدى يا ئۆمرە يا ھەج قىلماقچى. ئۇندا ئۇنىڭ ھازىر ھەجنىڭكى ئۈستىدە توختىلىمىز. ئەمدى ئېھرام باغلىغان ۋاقتى ئۆزىدە بۇ ئادەم نىيەت قىلىپ ئىبادەت قىلىمەن دېدى ئەمدى. بۇ يەردە بىزدىكى قىلماقچى بولغان ھەجنىڭكى ئۆزى ئۈچ خىل بولىدۇ. بىرسى ھەججى قىران، ھەججى تەمەتتۇ، ھەججى ئىپرات بولىدۇ. ئاندىن بولغاندىن كېيىن بۇ ئادەم بۇ ھەجنى بىلىپ، ئوقۇپ، شۇ ئېھرام باغلىغان ۋاقىتنىڭ ئۆزىدە شۇنى نىيەت قىلىپ، ئاغزىدا دەپ، مۇشۇنداق نېمە قىلىش كېرەك؟ ئېھرام باغلاشچۇ كېرەك. بۇ نېمە ئۇ؟ ئەڭ ياخشى ئىشچۇ بولغان بولىدۇ. مانا بۇنىڭ بۇنداق بولۇشى، مانا پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم مانا ھەج قىلغان ۋاقىتنىڭ ئۆزىدە، تارىخى ھىجرىينىڭكى 10-يىلى، مانا مۇشۇنداق ھەجلەرنى شۇ قىلغان. ساھابىنىڭ ئىچىدىن، يەنى ھەج قىران، ھەج تەمەتتۇ، ھەج ئىپرات قىلغانلارمۇچۇ بولغان. بۇ توغرۇلۇق ئائىشە رەزىياللاھۇ تائالا ئەنھا ۋە ئۇنىڭدىن باشقا ساھابىلەر قىلغان نېمە بار؟ رىۋايەتچۇ بار. ئەمدى ھەج قىران دېگەن نېمە؟ ئەسلى قىران دېگەن گەپنىڭكى ئۆزى، بۇ يېقىنلاشتۇردى دېگەن گەپ. مانا ھەج قىران دېگەن، بۇ ئادەم شۇ ھەج ئايلىرىنىڭكى ئۆزىدە مىقاتقا كېلىپ، ھەجگە ۋە ئۆمرىگە ئىككىسىگە بىراقلا ئېھرام باغلايدىغان گەپ. ئۇ چاغدا ئېھرام باغلاپ نېمە دەيدۇ؟ ھەر تەلبىيە، لەببەيك ئاللاھۇممە دېگەن ۋاقىت ئۆزىدە، لەببەيكە بىھەججىن ۋە ئۆمرەتىن دەيدۇ. يەنى مەن، ئى ئاللا، ھەج ۋە ئۆمرىگە ئېھرام باغلاپ، سېنىڭ ئالدىدا خوشلاپ كەلدىم. ئىبراھىم ئەلەيھىسسالامنىڭكى چاقىرغان چاقىرىق ئاۋازى قوشۇپ، ھازىر مەن ئۇ ئىجابەت قىلىپ، مەن مانا كەلدىم، يا ئاللا. مانا مەن ئۆمرە ھەجنى قىلماقچى دەپ، لەببەيكە بىھەججىن ۋە ئۆمرەتىن دېگەن گەپنىڭكى ئۆزىنى ئىككىلىسىنى ئوچۇقچە دەيدىغان گەپ ئەمدى. ئەمدى بۇ ئادەم بۇ ھېلىقى قانداق بولىدۇ؟ ھەج بىلەن ئاشۇ ئۆمرىگە ئىككىلىسىگە ئېھرام باغلىغان بولغاندىن كېيىن، بۇ ئادەم شۇ بارىدۇ، ھەرەمگە قىلىدۇ، ھەرەمگە كىرىدۇ، تاۋاپ قىلىدۇ، سەئي قىلىدۇ، سەئي قىلغاندىن كېيىن بۇ ئادەم مانا ئۇنىڭدىن كېيىن ئېھرامدىن چىقمايدۇ. ئېھرامدىن چىقماي، شۇ پېتىم ئېھرام بىلەن تۇرۇپ، سەككىزىنچى كۈنى ئاندىن كېيىن مىناغا چىقىپ، 10-كۈنى بارغان ۋاقتى ئۆزىدە ئاندىن كېيىن ئاشۇ كۈندىكى پائالىيەتنى تەرتىپ بىلەن قىلىپ، ئاندىن كېيىن ئېھرامدىن چىقىدۇ. بۇ نېمە بولغان بولىدۇ؟ ھەج قىران بولىدۇ. بۇ ئادەمنىڭ گەدىنىگە مانا قۇربانلىق قىلىش ۋاجىپ بولىدۇ. مانا بۇ ھەج قىران. ھەج تەمەتتۇ دېگەن، بۇ ئادەم ھەج ئايلىرىنىڭكى ئىچىدە، مانا شاۋۋال، زۇلقەدە، زۇلھەججىنىڭ ئىچىدە بۇ ئادەم ھەجگە ۋە ئۆمرىگە ياكى ئۆمرىگە نېمە قىلىدۇ؟ ئېھرام باغلايدۇ. ئۆمرىگە ئېھرام باغلاپ، ئۆمرىنىڭ پائالىيىتى تۈگىتىپ، ئۇنىڭدىن كېيىن ئۇ ئادەم ئۆيگە قايتىپ كەلمەي، ئاندىن كېيىن شۇ ئۆمرىنى قىلىپ، مەسىلەن، تاۋاپ قىلىدۇ، سەئي قىلىدۇ، ئۇنىڭدىن كېيىن چاچنى چۈشۈرىدۇ يا قىسقارتىدۇ، شۇنىڭ بىلەن ئۆمرىنىڭكى پائالىيىتى تۈگەيدۇ. تۈگىگەندىن كېيىن بۇ ئادەم ھىجرىنىڭكى، زىلھىججىنىڭكى 8-كۈنى ساقلاپ، قالغان ئادەملەر، يەنى پاكىز بولغان ئادەمدەك، ھەممە ئىشنى قىلىدۇ. يىپتىن كېيىن تىكىلگەن كىيىمنى كىيىدۇ. مانا يېمەك، ئىچمەك قانداق بولسا، بۇ ئىشنى مۇشتاقچۇ قىلىدىغان گەپ. ئۇنىڭدىن كېيىن 8-كۈننىڭكى ئۆزىدە بۇ ئادەمنىڭ ئۆزى ئاندىن كېيىن ئەتىگەندە شۇ تۇرغان يېرىدە مانا ئېھرام باغلايدۇ. ئېھرام باغلىغاندىن كېيىن بۇ ئادەم ئېھرام باغلاپ، 10-كۈنى شۇ كۈندىكى پائالىيەتنى تۈگىتىپ بولغاندىن كېيىن ئېھرامدىن چىقىدۇ. مانا چوڭ ئىككى، چوڭ ئېھرام، كىچىك ئېھرام دەپ بار. ئۇنىڭدىن كېيىن ئېھرام چىقىدۇ. مانا بۇ ھەجنىڭكى ئۆزى نېمە بۇ؟ ھەج تەمەتتۇ دەپ نېمە قىلىمىز؟ بۇنى ئاتايمىز. مانا بۇ بولىدۇ ئەمدى. ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ ئادەم نېمە دەيدۇ؟ ئۇ چاغنىڭ ئۆزىدە ئاش ئۆمرىنى ئېھرام باغلىدىما؟ ئاش مىقاتقا كېلىپ نېمە دەيدۇ؟ لەببەيكە بىئۆمرەتىن دەيدۇ، ھەجنى دېمەيدۇ. نىيىتىدىمۇ ئۇنى قىلمايدۇ ئەمدى. ھەج تەمەتتۇ قىلمىغاندىن كېيىن، لەببەيكە بىئۆمرەتىن دەپ، مەن ئۆمرىگە ھەج ئېھرام باغلىدىم دەپ گەپنى شۇ دەيدۇ. ئەگەر لەببەيكە بىئۆمرەتىن ۋە ھەججىن دەپ قويسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە قىران بولۇپ قالىدۇ. ئۇ چاغنىڭ ئۆزىدە ئاغزى چىققان گەپ قىران، نىيىتىدە تەمەتتۇ بۇ بولمايدۇ. ئەمدى يەنە بىرسى ھەج ئىفرات دېگەن نېمە ئۇ دېسە، ھەج ئىفرات بۇ ئادەمنىڭ ئۆزى ھەج ئايلىرىنىڭكى ئۆزىدە پەقەت ھەجگىلا ئېھرام باغلايدۇ. لەببەيكە بىھەجرەتىن دەيدۇ. نېمە؟ لەببەيك بىھەججىن. مەن ھەجگە ئېھرام باغلىدىم، يا ئاللا. شۇنىڭغا مەن ئىبراھىم ئەلەيھىسسالامنىڭ چاقىرىق ئاۋازى قوشۇپ ھازىر كەلدىم دېگەن مەزمۇندىكى لەببەيك بىھەججىن دەيدۇ. ئۇنىڭغا ھەج ئاش قالنىڭ ئىچىدە ھېچ ئۆمرىنىڭكى پائالىيىتى قىلمايدۇ. ئۆمرىنىڭ ئىشىنى قىلمايدۇ. ئۆمرە زىيارەتنىڭكى ئىشىنى چۇ قىلماي. ئۇنىڭدىن كېيىن ئاشۇ 10-كۈنى ئاندىن كېيىن ئاشۇ ئېھرامدىن چىقىپ، شۇنىڭ بىلەن ئاندىن كېيىن ھەجنىڭ پائالىيىتى تۈگىرىپ، ئەگەر خالاپ قالسا، ئۇ ئادەم ئۆمرە قىلامدۇ، قىلمامدۇ، ئۇ چاغنىڭ ئۆزىدە ئۇ ھەجنىڭ ئىچىدىكى ئۆمرە بولمىغان بولىدۇ. شۇڭا بۇ نېمە؟ ھەج ئىپرات. بۇ ھەج ئىپرات دېگەن نېمە؟ يالغۇزلۇق قىلغان ھەج دېگەن گەپ بولىدۇ. ھەج تەمەتتۇ دېگەن پايدا ئالغان نېمە ئۇ؟ ئاش بىر سەپەردە ئۇ ئادەم ئىككى دانە مانا مەنپەئەت ئېلىۋالغان ئادەم بۇ دېگەن گەپ. بىرسى ئۆمرە، يەنە بىرسى ھەج. ھەج قىران دېگەن جۈپلاپ. يەنى ئاشۇ ئۆمرە بىلەن ھەجنىڭكى ئىككىسى بىر نېمىدە، بىر سەپەردە جۈپلاپلا مۇشۇنداق قىلىۋالدى بۇ، قىلغان ئادەم دېگەن گەپ بولىدۇ. بۇ ھەج ئىپرات، مانا ھەج قىران، ھەج تەمەتتۇدىن ئىبارەت بولغان، مانا بۇ ھەجچۇ بۇ بولغان بولىدۇ. ئەمدى بۇ ھەجنىڭكى ئوتتۇرىسىدا قايسى ھەجنى قىلىش بۇ ئەپزەل؟ بۇنىڭ ئوتتۇرىسىدا ئۆلىمالىرىمىز ئىختىلاپ قىلىشىپ قالغان. بەزى ئالىملار ھەج تەمەتتۇ قىلغىنى ياخشى دەيدۇ. بەزىلەرچۇ ھەج ئىپرات قىلغىنى ياخشى دەيدۇ. بەزىلەر ھەج تەمەتتۇ قىلغىنى ياخشى دەيدۇ. بىزدىكى ھەنىپىي مەزھەپتە ھەج تەمەتتۇ قىلغىنى ئەڭ نېمە ئۇ ياخشى. ئەمما قانى قىلسا بولىدۇ، ھەج تامام بولۇۋېرىدۇ. ئەمما مانى قىلسا بەك ئەپزەل دەپ مۇشتاقچۇ دەيدۇ. ئەمدى مانا مۇشۇ ئىنچىكە بىر مەسىلە. ئەمدى بۇ ئادەم قوپۇپ، ئەمدى بۇنچە ئىنچىكە بىلمەيلا، مەن ھەج قىلىدىغان كىشى دەپ ھېچقانداق بىر نەرسە، ھەج تەمەتتۇ، يا ھەج قىران ياكى ھەج ئىپراتنى نىيەت قىلماستىنلا، ئاشۇ ئېھرام مىقاتقا كەلگەن ۋاقىت ئۆزىدە شۇنداق مۇتلەق بىر نىيەتنى قىپتۇ. مەن ھەج قىلىدىغان كىشىلا دەپتۇ. يا ھەج ئىپرات، يا ھەج قىران، يا ھەج تەمەتتۇ دېمەپتۇ. دېمىگەن بولسا، ئۇ چاغنىڭكى ئۆزىدە مانا بۇ بولامدۇ، بولمامدۇ دېسە، مانا ئۆلىمالىرىمىز بۇنىڭدا مەن ھەج تەمەتتۇ، ھەج قىران ياكى ھەج ئىپرات قىلىمەن دەپ كۆڭلى كۈز ئاغزى دېمىسىمۇ ئۇقماي، مەسىلەن، ئۇ چاغنىڭ ئۆزىدە ھەج قىلىمەن دېگەندىن كېيىن ئۇ چاغ نىيەت بولۇۋېرىدۇ. مەيلى ئۇ ئادەمنىڭ ھېچ قانداق ھەج بولسۇن، مەيلى قانداق بىر ھەج بولسۇن، ئۇ چاغنىڭ ئۆزىدە مانا بولۇۋېرىدۇ دەپ ئۆلىمالىرىمىز مانا مۇشتاق نېمە قىلىدۇ؟ قالايدۇ. ئەمدى بۇ يەردە ئەمدى شۇ ئېھرام باغلىغاندىن كېيىن، ئاندىن كېيىن تەلبىيە ئېيتىش ئۇ چاغنىڭ ئۆزىدە ۋاجىپ بولىدۇ. شۇنداقلا ئادەم يا ھەج قىران، يا ھەج تەمەتتۇ، ھەج ئىپرات قىلىپ، شۇ لەببەيكە بىھەججىن ياكى لەببەيكە بىھەججىن ۋە ئۇمرەتىن يا لەببەيكە بىئۇمرەت ۋە ھەججىن دەپ، ئاشۇنداق قىلغاندىن كېيىن ئۇنىڭدىن كېيىنلا لەببەيك ئاللاھۇممە لەببەيك، لەببەيك لا شەرىكە لەكە لەببەيك، ئىننەل ھەمدە ۋەن نىئمەتە لەكە ۋەل مۇلك دېگەن مانا مۇشۇ زىكىرنى ئېيتىش ئۇ ئادەمنىڭكى گەدىنىگە مانا مەجبۇر بولىدۇ. ئۇنى ئېيتمىسا، مانا بولمايدۇ. مانا بۇ توغرۇلۇق، مانا پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭكى نېمىسى بار، ھەدىسى بار. ئەمدى بۇ تەلبىيەنى قاچانلىق ئېيتىمىز دېسە، بەزى ئۆلىمالار دەيدۇ، ئاش ئىككى رەكەت ناماز ئوقۇپ بولغاندىن كېيىنلا ئەمدى نىيەت قىلدىما؟ قىلغاندىن كېيىن شۇ چاغنىڭ ئۆزىدە بۇنى دەيدۇ، دەيدۇ. بەزىلەر ياق، ئاشۇ ھېلىقى ھايۋانغا، يەنى ئېشەك ياكى تۆگە مىنگەن ۋاقىتنىڭ ئۆزىدە، رەسمىي ئۆرە تۇرغان ۋاقىتنىڭ ئۆزىدە مانا بۇ دەيدۇ دەپ مۇشۇنداقچۇ قارايدۇ. ئەمدى بۇ تەلبىيەنى ئېيتىش كېرەك. بۇنىڭكى لەپزىسى ئەينەن مۇشۇنداق بولىدۇ. ئەمما رىۋايەتنىڭكى كۆپىنچىسىدە ھازىر بىز ئوقۇغان مۇشۇ لەببەيكىنى ئەسلى مۇشۇ شەكىلدە مانا شۇ رىۋايەتچۇ قىلىنغان. مانا بەزى رىۋايەتنىڭكى ئۆزىدە لەببەيك، لەببەيك، لەببەيك ۋە سەئدەيك ۋەل خەير بىيەدەيك، لەببەيك ۋە رەغبەئۇ ئىلەيك ۋەل ئەمەل دېگەن مۇنداق بىر رىۋايەتنىچۇ بار. ئەگەر بىز بۇنى بىلىپ قالساق، بۇنى ئوقۇساقمۇ بولىدۇ. ئەمما بۇنى ئوقۇماي، ئانى ئوقۇساقمۇ بولىدۇ. ئەمما بۇنىڭدىن ئوقۇپ، بۇنىڭدىن يەنە بىر ئۆز ئىختىيارى بىلەن، پەيغەمبەر ئەلەيھىسسالام رىۋايەت قىلمىغان رىۋايەتكە ئاساسەن ئۆزى مۇنداق ئىجتىھات قىلىپ، بۇنىڭغا بىر نەرسە قوشۇپ قويۇپتۇ. قوشۇپ قويۇشتىكى ئۆزى قەتئىي نېمە ئەمەس، ئۇ دۇرۇسچۇ ئەمەس. بۇنى قوشۇپ قويساق، ھا، بۇمۇ ئاللانى ماختىغاندىكىن، ئامۇ شۇنداق ماختىغاندىكىن، ھا، بۇمۇ بولىدۇ دەپ ئۆزىمىزگە قىياس بويىچە ئۇ چاغنىڭ ئۆزىدە ئاشۇنداق دېگەن بولساق، ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ توغرىچۇ بولمايدۇ ئەمدى. مانا بۇنىڭغا نېمە قىلىش كېرەك؟ دىققەتچۇ قىلىشچۇ كېرەك. ئەمدى بۇ يەردە ھەج ئىپرات، ھەج قىران، ھەج تەمەتتۇ دەيدىغان، مۇشۇ ھەجنى قىلىپ قالغان بولسا، ئۇ چاغنىڭكى ئۆزىدە، بۇ ئادەملەرنىڭكى تاۋاپ، نېمىسى بۇ يەردە ئوخشىمايدۇ ئەمدى. تاۋاپ. مەسىلەن، ھەج تاۋاپنىڭكى، ھەج ئىپرات قىلغان ئادەمنىڭكى ئۆزى، مەسىلەن، كەلگەن ۋاقىتنىڭ ئۆزىدە ئۇ، ھېلىقى ھەرەمگە كىرىپ، ئۇ چاغنىڭ ئۆزىدە، تاۋاپ زىيارەتنى قىلغان بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە، ھەج نېمە قىلمىسىمۇ بولىدۇ دەيدىغان مۇشۇنداق بىر، ئوخشىمايدىغان مۇشۇنداق نېمىلەر بار، مەسىلىلەرچۇ بار. بىزنىڭكى ھازىرقى دەرسىمىز مانا مۇشۇ يەرگىچە بولسۇن، بۇ تەپسىلىي ئەھۋالنى يەنە بىر قېتىم مانا، ئاللا نېسىپ قىلسا، سىلەر كۆرۈشكەن ۋاقتىمىزدا بۇنىڭ ئۈستىدە توختىلىمىز. وآخر دعوانا أن الحمد لله رب العالمين. ئەلھەمدۇلىللا.